السلام علیکم گلی چاروکاں، شمئے وتی مراگش زالبول ءِ گونا مہلکہ بلوچ شمئے ہمراہ داری کنگی، شمارا وش اتکی کن۔ واجہ مراد ساحر یک نامداریں شاعر گوشی کہ چیدگی بند پہ نشاناں ایر کن، چیدگی بند پہ نشاناں ایر کن، تو تیراں مان کماناں ایر کن۔ قول موکگ کہ نہ بنتیں گوں تو، قول موکگ کہ نہ بنتیں گوں تو، چہ دپا بر و زباناں ایر کن۔ یک مزنیں گرانیں گپے کہ چار لائن ءِ توکا چو خوبصورتی سرا بیان کتا کہ بلوچ قوم وتی زبان ءِ واسطہ وتی زندا ہم داں، وتی جانا ہم داں۔ شاعر مردم ءِ پورے زند ءَ چار لائنانی توکا و چند لائنانی توکا بیان کننتی۔ یک مردمے کہ شاعرانی شاعری ءَ چاری، آئی ءَ وتی قصہ نظر کیت۔ آ گندی کہ منی زند ءِ پوریں زند ءِ قصہ آئی ءَ چو خوبصورتی سرا بیان کتا۔ یک شاعری مردم ءَ را سوج ہم داں وتی جڑتگیں و خوبصورتیں لفظاں گوں۔ منی ہیالا شما سرپد بیتگیں مرچی ما چے گپ کنگ لوٹگیں، مرچی ما ہمے شاعری ءِ بابت ءَ گپ کنیں و مئے گونا یک نامداریں شاعر ہم ہمراہ داری کنگی، بانک ناہید عمر۔ وش اتکے بانک، ترا وش اتک کنیں وتی مراگش ءِ تہا۔ جی۔ ناہید عمر انچو کہ یک شاعری و ایشی وتی کتاب ہم نبشتہ کتا، ما گیشتر جست کنیں اگر شما مئے پروگرام ءَ بہر زورگ لوٹے و شاعری کنگ لوٹے، یک خوبصورتی لفظاں گوں مئے پروگرام ءَ خوبصورت بنائینگ لوٹے، گڑا مارا کال بکنے تا۔ نوں ما وتی بانکی کرا آئی ما لہتے جست پرس کنیں، لہتے سرپدی زیریں۔ جی بانک، تو سجیناں چہ پیسرا مارا بگو تو وتی وانگی بنداتا اے ہم سوچتا کہ تو اے شاعری فیلڈ ءَ کائے؟ نہ، پہلا ما نہ سوچتا۔ شروعات ما نہ سوچتا، لیکن شوق بیتا۔ رفتہ رفتہ شوق دیما روان بیت، بلے من اندازہ نہ بیتا کہ من یک شاعرے بناں۔ ترا اندازہ نہ بیتا؟ اندازہ نہ بیتا، لیکن من انٹرسٹ سک باز بیت، جیسے میٹرک کو، میٹرک ءَ چہ فرسٹ انٹر ءَ تو انچیں بیت بازی مقابلہ بیتگاں، تو آئیں تو ما شرکت کتا۔ تو بعض اوقات انچیں بھی بیتا کہ بیت بازی توکا لفظ ءَ چہ لفظ ملائینگی بھی۔ تو جیسی یک ورڈ ءَ چہ شاعری ختم بیتا، تو مارا کدی کدی کچھ شاعرانی شاعری یاد نہ بیتا۔ تو ذہن ءِ توکا اے بیتا کہ اے ہمیشہ مارا کامیاب بئیگی۔ کامیاب بئیگی، تو نی کسی بھی طرح سے جب دیگہ شاعر شاعری یاد نیاتکا، تو ما وتی خیال ءَ چہ وتی شاعری گوشتا۔ ہما وہدا؟ ہما وہدا وتی نیمگا چہ وتی شاعری گوشتا۔ لیکن آ مردمانی پتہ نہ چلتا کہ کجام شاعرے کہ گوشتا گمنام شاعرے، تو بہرحال شاعری گوشتا، لیکن مقابلہ ما کامیاب بیتگی۔ کامیاب بیتگی۔ تو یکی استی شاعری گوشگے طریقہ۔ نہ، ہما طریقہ ہے۔ ہما طریقہ ہے شاعری، لیکن کسا پتہ نہ چلے کہ اچانک سے اے شعر ہمدا چہ ختم بیت، نی جیسے نون ءَ چہ ختم ہے، رے ءَ چہ ختم بیت، نی فوراً ہمے لفظ ءَ تو یک شعرے بو۔ تو ما وتی ذہن ءَ چہ وتی شاعری انچو گوشتا۔ انچو انچو the confidence انچو جب ما دو منی فرینڈز ءَ گوشتا کہ تو اچانک جب مقابلہ کنٹینیو چلگی، ایشی تو انچو لگی کہ نی مئے ٹیم ہار دنتے، نی مئے کرا لفظ ہی نیستے۔ تو تو فوراً این ٹائم ءَ کجا چہ تو شاعری تئی ذہن ءَ ات؟ گڑا ما ہمے گوشتا کہ جب منا کوئی شاعری ذہن ءَ نہ بیتا تو ما وتی شاعری گوشتا۔ تو منا سجیسٹ تو وت بھی اچھا خاصا کرے۔ زی صلاحیت تئی توکا بیتا۔ ہاں۔ بلے ترا معلوم نہ بیتا کہ صلاحیت تئی توکا استی، بلے کہ مقابلہ بیتا، بانکا چارتا کہ منا ہرچ حالا اے مقابلہ توکا سوبمند بیگی، گڑا بانکا زرتا وتی دماغاں چہ ہما وہدا یک شاعری بنائینتا اور انچو انچو پتہ چلتا کہ اے صلاحیت منی توکا استی۔ صلاحیت مطلب احساس منی فرینڈز وغیرہ دلانتا کہ تو چچو شعر کنے اور تو وت بھی لکھت کت کنے۔ تو انچو من کالج لائف ءَ، یونیورسٹی لائف ءَ وت بھی شاعری، انچیں انچیں میگزین وغیرہ وغیرہ کسانی کسانی پوئٹری لکھ کے اسٹارٹ کو۔ وت نوشتہ کت؟ وت نوشتہ کو، رندا بکس وغیرہ پبلش بیتا۔ بلے انچو کہ استی کہ یک شاعری توکا ہما تو زبان ءَ شاعری کت کنے، ہما زبان توکا ترا عبور حاصل بی، ہما زبان ءَ تو باز گرانیں لفظاں نہ زانتے۔ پرچا کہ شاعری انچوشیں کہ شاعری توکا اگاں یک مصرعے ما بچاری، گڑا آئی توکا یک سوالے، دومی مصرعے ما بچاری، آئی توکا یہ جوابے، سیمی مصرعے بچاری، آئی توکا مسئلہ ایں، اور چارمی مصرعے بچاری، گڑا آئی توکا مسئلہ حل بھی ہستے۔ جو مزنیں مزنیں نامداریں شاعراں آیا مردمانی زندے مسئلہ جیڑہ بیان کتگاں، بلے آ مسئلہ جیڑہانی حل ہم بیان کتگاں۔ ہمشی کہ آ انی مئے درمیان مئے بیچا نیاں، بلے آیوکیں نسل ہم آیانی ناما انگا تک زندگ کناں، پرچا کہ آیانا وتی ہنر مردمانا پیش داشتا۔ کدی کدی من لگی یک شاعری، یک نفسیاتی ڈاکٹری۔ پرچا آ مردم نفس ءَ زان، آ مردم خیال ءَ زان، آ دنیا ءَ زانتی، چوکا یا سجی چیزا وتی شاعری توکا بیان کن۔ ہاں، اے راست اے، مئی نظر توکا یک شاعر، آ بظاہر دنیا ءِ نظر خاموشی اظہار نہ کنتی، لیکن کوئی بھی شخص آئی دیم ملی قدم ایر کن، آئی گہرائی تک آئی اندازہ کنتی کہ اے شخص چی قسمے گی، اور آ ہمیشہ مطلب چاہینی کہ میں کچھ نہ کچھ بگوشاں۔ بعض اوقات آ اظہار نہ کا، خاموشی توکا، لیکن وتی حد تک ضرور لکھی۔ بزاں کہ دنیا ءِ نظر ءَ دگہ یک خیال ءِ توکا گاری، بلے اصلا آ چیزے سوچگی، چیزے بنائینگی اور آستے آستے کہ مردم آئی ءَ سرپد باں، گڑا آئی ءِ نام رژنا بی۔ لہتی دنیا تک گوشنتی کہ آ دنیا ءِ آخرت تک آئی ءِ نام رژنا بی اور مردم آئی ءَ بلت نہ کناں۔ گڑا تو ہم انچو مردمانی نفسیات ءَ سمجھے کہ جی، تو بالکل۔ آئی ءِ شاعری ءَ لکھے؟ ما مردمانی نفسیات ءَ باز شر سمجھاں۔ کسی بھی بملی من آئی گہرائی تک رواں۔ من آئی ءَ اظہار نہ کناں کہ من کافی حد تک سمجھتگاں، لیکن من وتی شاعری حد تک ضرور لکھاں۔ ہر قسم حالات بہ باں، کوئی بھی بہ باں، آئی لکھا ضرور۔ چی، یک شاعری بھی جب تک آئی اظہار نہ کاں، آئی گھٹن بھی۔ جب آئی گوشی تو آ ریلیکس بھی۔ تو اگر آ کسی شخص ءَ اظہار نہ کاں تو یک قلم ءِ ذریعہ اظہار ضرور کرتے۔ بلے اے مشکل نا کہ لفظانا جوڑینگ، لاسٹ ءَ تو لفظانا جوڑینگ ءَ او اپا شاعری کنگ ءَ، اے چیز تو آ تئی نظر ءَ یک آسان مشکل نہیں۔ جب خیال جو استے آ بنائینگ پڑی، ہما چیز مشکل ہے۔ جب تو وت نندے، وت سرا جبر کنے کہ لازم منا یہ کار کنی، آ ضرور مشکل ہے۔ یک چیزے بھی آمد جو خود کرتے، آ مشکل بالکل بھی نہیں۔ آ مشکل نہیں۔ آ مشکل نہیں، آ بزاں آمد آئے گی، خود بخود آمد آمد بئے گی۔ تو آ مشکل نہیں، آ پلاننگ کے تحت کنے، آ مشکل ہے۔ یک شاعری بندات اگر تو کنے، تو چی سوچے تو آئی بندات کنے کہ تو مطلب، یک اگر دنیا سرا یا کسی زندے سرا انسانی، یعنی کہ بیچاری سرا تو شاعری لکھی، گڑا چوکئی تو آئی بندات کنے، آستے آستے دی دماغ خیال آیان کنتی تو وتی نبشتہ کنے تی بک کی تہا؟ اور جو بھی مطلب سچویشن، جیسا بھی حالات بیاں تو آئیا دو شعر، سہ شعر صورت لکھاں یا لمبا غزل صورت لکھاں، پہلا پرابلم لکھاں، دیما آئی مزید اسٹوری بھی، جس طرح ایک افسانہ بھی، افسانہ کنٹینیو ایک اسٹوری صورت چلی، ایک ڈرامہ صورت چلی، کئی پیج ختم ہے تب جا کے افسانہ the end بیتی۔ شاعری توکا مختصر سے لفظاں توکا آ پورا اسٹوری بیان بھی، دو لائن توکا، یک شعر توکا آ کہانی ختم بھی۔ نی آ شاعر وتی، لیکن آئی معنی بھی الگ آ۔ شاعر بارے وتی سوچا چی کہ ان کا وانگ والا آئی وتی سوچا زیری۔ واقعی صحیح۔ یکی شاعری توکا مطلب ہزار آ۔ مطلب ہزار۔ ہو سکتا ہے شاعر ہے کچھ اور۔ بزاں کہ گوشے تشریح، ہرچ مردمی گوشی نا کہ تشریح جدا ہی۔ شاعری جو سے دل آواز ہے۔ تو ہو سکتا ہے ہما شاعر گوشتا آئی دل آواز ہے اور وانگ والا ہے وتی دل ایک آواز ہے، آ وتی تھنکنگ حساب سے، شاعر وتی سوچ حساب آئی بیان کا۔ تو یک شاعری کئی معنی بیت کن۔ انچو کہ ما گو کہ یک مردمے یک شاعری تہا وتی زند ءِ اسٹوری ءَ گندی، اکش واقعی اے چیز و منی گونا بیگئیں کہ اے زانتکاریں مردم ءَ چون زانت و اے شعر بیان کو اور رندا کہ شاعر خدائے نام ءَ لکھاں و ایشی حل ءَ لکھاں، گڑا مردم ءَ را سکونی۔ بزاں کہ شما انچو مردمے نفسیات ءَ سمجھے کہ آیانا پہلا ایری مسئلہ ءَ بیان کنے کہ وتی مسئلہ ءَ درشان کناں، واپا کہ شما آیانا سکون دے کہ اے چیز ایشی مسئلہ حل ایشی۔ جی۔ و تو ہم انچو سوچتا، انچو سوچے لکھے شاعری؟ جی، من شاعری توکا اگر یک پرابلم لکھا تو دی اینڈ توکا آئی حل بھی ہستے کہ اگر کوئی راہ توکا مشکل ہستے تو آئی منزل بھی ہستے۔ راست۔ اگر مشکل نیست نا، گڑا منزل مزہ چی؟ راہ مشکل ضرور کایاں، مشکلاں چہ گزر کری تو منزل ملی۔ اگر ما فرسٹ میں منزل اگر خواہش بکنی، گڑا منزل آ مزہ نیست۔ منزل پہلا مشکلاں مسئلہ ہے تو ما برداشت بکنی، جب مشکل مسئلہ انچو بے گڑا منزل چی ہے؟ تو شاعری امتحان رند، امتحان رند رزلٹ مزہ دگری۔ بالکل۔ آ چیزی ترا حاصل بیگی، حاصل بیگی، آ چیز ترا حاصل بیگی، آئی ترا پرواہ نبی، آئی ترا آ معیار نہ ملی، آ قدر نبی، آ قدر نبی۔ خود بخود بملی، آئی قدر نبی، جو مشکلاں اور یک چیزی کہ ترا امتحان دیگی، یک مشکلاں چی گوستگی، آ چیز مشکلاں چی ترا ملتا۔ اور اسکول وانی، کالج وانی، کوئی بھی اسٹوڈنٹ یک وانی، پورا سال آ تو ایک سال محنت کتا، ایک رزلٹ تو رزلٹ مزہ ہی دگرے بھی، وہ پورا سال ایک محنت کتا، ایگزام داتا، تو منی رزلٹ جلدی بیگ لوٹی، جو شر بیگ لوٹی۔ جو شر بیگ لوٹی۔ اور مردماں چنچو انتظار بھی ہوتی رزلٹ ہے۔ اور جبکہ آئی رزلٹ کامیاب بھی آئی توکا گڑا یہ واقعی ایک خوشی دگری بھی۔ گڑا انچو کہ ما شاعری گوش گئے تھی، شاعری بیان کا، شاعری نا جوڑی نا، یا ما شاعری بابت بھی گپ کنگ گئے تھی، بلے ما شاعری بابت بھی گپ کنی۔ نی ما رویں بانک ءِ کمو وانگ ءِ بابت کہ تو یونیورسٹی لائف ءِ توکا تو چی مار گئے تا یونیورسٹی لائف ءِ توکا تو یونیورسٹی ءَ شتگے؟ University life باز مصروف ہے وتی وانگ ءِ حساب ءَ، لیکن مئے گنا یک کالے ہمراہ داری کنگی۔ جی۔ السلام علیکم۔ الحمدللہ، تو چونے بانک؟ منا وتی نام ءَ بگو، ما کئی گنا گپ آیاں؟ جی۔ ما، مطلب، تی نام چی ہے؟ بولے تو۔ شاری بلوچ۔ جی، تو مرچی کی مئے انچو تو گندگے پروگرام چارگے؟ جی ہاں۔ تو، تو شاعری کنگ لوٹے مرچی پروگرام ءَ؟ ما لوٹے کہ شما ہستی کالر مئے گوما شاعری بکنا مرچی۔ جی، منا شاعری سک دوست بیت، منا شاعری کنگ بھی سک شوق ہے کما۔ جی، جی، بالکل۔ ہاں، کوئی شاعری نشتہ ہست، من دعوت مہمان تشریف بیاریں۔ مہمان شاعری۔ جی، گوشگ لوٹے چیزیں مہمانے گما۔ جی، ہاں۔ سلام۔ بلوچ خان کامت شاعری راستی۔ جی، بالکل، بالکل۔ دل میں اتنا غم ہے کہ جس کا کوئی اندازہ نہیں، دل کھول کر کیسے بتاؤں، دل کو کوئی پرواہ نہیں۔ سبحان اللہ، واہ۔ اے تو وت لکھتا؟ جی، ہاں۔ بجت تئی تو کبھی شاعری صلاحیت ہستے، ہاں؟ ہاں، ہاں، ہاں۔ باز باز منتوار بانک، تو مارا کال کو، چونی وشی تو شاعری مارا سنائیں تو واقعی ہرچ مردمے گوشی نا خدا داد صلاحیتی۔ ما اے بابت دیما گپ جنی بلے آئی چہ پیسر چہ کسانی بریکی مئے گوما بہ بیتا۔